يارے پاپڑ والا بیچارہ رہے نے کو پاپڑ کھن گئے لو پنجو اسد پہلوان بلوچ ٹھیک ہے مطلب چوتھا بس کے تیار تھی تیری جوڑ گئی کھڑی ہے میرا بچہ جلدی پہنچ عمران دستی کو میں ناشے کھوسا عمران بھائی کو مل لو بھاجے بھاجے عثمان پہلوان ملتانی دوسرے دا نام کیا ہے اظہر پہلوان اظہر پہلوان ٹھیک ہے اتنے بچے عمران پہلوان لگ گوگا پہلوان لگو لگو میرے شیر لگو لگو میرے شیر استاد جی میرا نام تے ہے ہی کہنا یا کو پتہ نہ پاوے انہاں کو لڑا دیو میں ناراض میں شاباش شاباش شیر دے بچے شاباش عمران تاڑی مارو زوردار تاڑی مارو جا شاباش شاباش گوگا شاباش مکو میرے شیر مکو ہاں حاجی پہلوان دا مجھے پہلوان پہاڑ چوتھا بات کے تیار تھی وہ ساڈے اج اساں انہاں کو ویلکم آ دے کمال مہربانی ساڈے ای میل تے تشریف کھن حاجی افضل بھٹا صاحب اساں انہاں کروڑ پکے تو تشریف کھن اساں انہاں کو ویلکم آ دے کمال مہربانی سی انہاں دی حیدری جیوے نعرہ سنما وے میں کو تاڑی سنواواں ایں یار زوردار ممتاز خان دستی کاؤنسلر دے بیٹھے کاشف پہلوان دستی اساں انہاں کو ویلکم آ دے جیا سے ماشاءاللہ حاجی اللہ وسایا چیئرمین انہیں ہزار روپیہ یا اوسر کو انعام دیتے کمال مہربانی انہاں دی اللہ زندگی رکھے یہ بچے دا نام کہی نڑا جو سا جی سارے آدم خان دستی حافظ بھائی جان لودرا تو تشریف کہنے کوئی عبدالرحمن حسنین پہلوان تو لودر شفیق گاری چودہ بات کے تیار تھی وہ حاجی غلام قادر میں تک نہیں سنا نہیں میں
ਨਸ਼ਾਰੀ ਪੱਠਾ ਰਾਸ਼ਦ ਚੰਨੜ ਇਹੀ ਦੇ ਅਬੈਸ ਪਹਿਲਵਾਨ ਦਰੋਲੀ ਚੌਥੇ ਦਾ ਗੱਲੂ ਪਿੰਡਾਂ ਵਾਲੇ ਪਹੁੰਚ ਚੁੱਕੇ ਜੋ ਤਾਂ ਵੱਜ ਕੇ ਤਿਆਰ ਸੀ ولكن يجب ان يكون هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون شباب میرے بچے